وهي في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقته أن وتمتعه فيها طويل يا مدبر الأمور يا باعث من في القبور يا مجري البهور يا ملين الحديد لداود عليه السلام يا كاشف الكرب عن وجه الحسين اکشف کربی و کرب المومنین بحق اخیق الحسین علیہ السلام اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد باواز بلند صلوات سر حضرات پھر بھی اچھی آواز نال صلوات سر حضرات پر بانیان دے خرچ و خرجات دی منظوری واسطے کھل دل نال صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت پاک سین سیدات دشمنت لانت بلند صلوات سر حضرات چہوا ای رجب مولا علی دا مہینہ جیا میں جی کوشش کرنا جو حکات قصیدہ تو انسنوا ہوں رجب مولا علی دا مہینہ جنت جک نہر جس دا نام رجب اس نہر دا پانی دوز تو چٹا ماکھی تو ڈھیر مٹھا تے برف تو ڈھیر ٹھڈا رجب مولا علی دا مہینہ اگوے شابان شابان پاک نبی دا مہینہ تے اگوی نے رمضان رمضان اللہ دا مہینہ کیڑی سونی ترتیب ہے پہلے علی دا مہینہ وات نبی دا مہینہ وات اللہ دا مہینہ حق بندائی پہلے ہویا اللہ دا مہینہ وات ہویا نبی دا تے وات ہویا علی دا لیکن اتھے ترتیب تبدیل پہلے علی دا مہینہ وات نبی دا مہینہ تے وات اللہ دا مہینہ اے ذاکر مولوی دی گال نہیں ایک فقیر دی بات ہے تو اڑے تو ہی پہنچامنا چاہوں او فرمائے دن اللہ انہا چبل بندے انہوں سمجھائیں دا پہ آئے او بے نیاز جنہاں انہوں سمجھ نہیں آن دی اللہ سمجھائیں دا پہ انہاں جو میری معرفت حاصل کرنی نے تا اس ترتیب نال آؤ پہلے علی دے دروازے تھے وات نبی دے دروازے تے وات میں اللہ دی معرفت حاصل ہوں ملہ ایڈا سے آنا ہے وہ آدھا ہے نہ علی دی لوڑے تے نہ نبی دی لوڑے ڈریکٹ اللہ ہی اللہ بابا معرفت الہی حاصل نہیں ہو سکتی تینو اللہ نہیں مل سکتا موسیٰ نبی دی قوم زد کی تھی انہاں کہا سانو اپنا رب وکھا جناب موسیٰ فرمایا رب ہوندہ ہی ہوئے جڑا انسانی اکھ اچنا آوے یا سپیکر چاٹے یا تُساں تھکے پہو دو گلیں چوہے گل ہے ضرور جی ہاں بلکل فارغ ہے سپیکر نالے سپیکر لے دا حق بندہ ہے وہ اپنے ساؤنڈ تے بھوے پتہ نہیں ہو کی دے گیا وہ باقی دا ہی ختم ہو گیا نے بیٹھے اچھا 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 بابا تو اتھو ہو با میں سمجھانا نعرہ مرا ہو تو اپنے سیٹ تے ہو با تھوڑا جی آواز کھولے ڈبل آواز نہ ہوئے ایکو ہوئے تھوڑا سلو ہوئے ڈبل آواز نہ ہوئے ہر ڈبے جو ہکا آواز ہوئے چلا جی اندھے تھوڑا جی اور آواز کھول موسیٰ نبی آکھا مالک اللہ قوم زد کر گئی تینوں ویکھنا چاہاں دیں مالک فرمایا جڑے زد تے چڑھ گئے انہاں نو لئی آؤ جڑے من گئے انہاں نو ران دے جڑے زد تے چڑھ گئے انہاں نو لئی آؤ 70 بندہ یا 40 بندہ جناب موسیٰ دی قوم دا آیا ہک جھلک اللہ دے نور دی ہک جھلک ملنگ جہاں بندہ مفتی صاحب میں اندر مجبور ہویا کھلا میں کی میں دساں اوہی اللہ دے نور دی جھلک نائی او کہیں ہور دا نور آ
کیا بات ہے شالا جی میرا آباد اور شاد رو مولا تن رنگ لائے شالا جی دے رہو چالی یا ستر بندہ او اون مر گیا نبی بے ہوش ہو گئے پہاڑ جڑا چٹا آئی او کالا سرما بن گیا ایک نور دی جھلک اے برداشت نہ کر سکے نبی برداشت نہ کر سکے پہاڑ برداشت نہ کر سکے ملہ آدھے میں سارا اللہ ویکھاں اے دا حوصلہ ہی ویکھ اختر امروئی صاحب دی کلمے انہاں آکھے ڈائریکٹ اللہ نال نہ مل آ میں تینوں وسیلہ دساواں تینوں اللہ کیویں مل سی ایک دن خدا کے عاشق خدا کے طالب طلب میں ہیں اس کی عمر بھر سے خدا کے عاشق خدا کے طالب طلب میں ہیں اس کی عمر بھر سے بھٹکنے والے بھٹک رہے ہیں رہا وہ مخفی ہر ایک نظر سے وحدہ یہ کہہ دو اختر نہ اس کو ڈھونڈیں ملے گا بس ایک ہی وہ در سے علی ملا ہے خدا کے گھر سے خدا ملے گا علی کے گھر سے شالا جی دے رہو آباد ارشاد رہو اعلان ہی سن لیو انشاءاللہ آئندہ محرم جڑا ہونا آندہ پہ ہے پیر صاحب شار انشاءاللہ نوکری دسائیں پورا محرم اور انشاءاللہ مولا تواری ساری نوکری قبول فرمیسن تے ٹائم جڑا ہے او ٹائم میرا خیال ہے پچھلے ہی بن سی ٹائم جڑا اتے تلے تھوڑا جا کر لس ہیں جو ہور بھی تھے محرم پڑھنے انشاءاللہ زندگی بخیر تو محرم اتھائیں پیر صحاب پڑھ سیں ٹھیک ہے جی رجب دا مہینہ مولا دی ولادت دے حوالے نال ایک شعر قصید ہے اج تیرا رجب دی ہے سخی ابن سخی آیا جنہا نعرہ نہیں مارے ابائی نجب خان جنہا رہو آج تیرا رجب دی ہے سخی ابن سخی آیا آج تیرا رجب دی ہے سخی ابن سخی آیا زمانے نو ڈسا چھوڑو کیا بات ہے جینے رہو اگر شاہ صاحب اور اعلان کی تحجز ہے گا ہم بعض ذکی پڑھ سی تھے اس دے بعد مفتی عابد حسین جانو والے پڑھ سے بعد پیچھے فیصلے ہو سن بھئی ذکی ہم ذکی چنگا پڑھے آ پر تو مفتی وی ہو کے آیا اے وی ہو کے آمان علی کیفیت شیر دے رنگ جی سخی ابن سخی آیا علی دے گھر بولو بھائی علی دے گھر کافی اتگا اور اجر شاہ فرشت جانے کرانے حل عطا دے اجر شاہ فرشت جانے کرانے حل عطا دے ملنگا دے زبانہ دے قصید ہے بھائی کعبے دیاں کل دیواراں کتنی ہیں ایک بابا بولے باقی چپ کر گئے ہو پانجن تو یہ تھا میں پوچھے کعبے دیاں کل بسم اللہ سائیں کعبے دی کل دیواراں سارے بولو چار ہون اے میں اتھ میں دسنا چاہنا بھائی ساڑیاں کتنی ہیں انتے اناندیاں کتنی ہیں بیت اللہ دی چار دیوار بیت اللہ دی چار دیوار بیت اللہ دی چار دیوار
ختم ہو گئے نہیں پچھلے ڈگ بنائیں دا بیٹھا ہے بھاویں حکومت تو آڈیے بیت اللہ دی چاہ بیت اللہ دی چار دیواری بیت اللہ دی چار دیواری بیت اللہ دی مولا تنہا انشاءاللہ جین دے رہا آباد رشاہ بس مولا تنہا رنگ لائے جین دے رہا زاکرین دی کسرت زاکر دے جلسے تے سارے زاکر بانی دی حیثیت نال فضائل اتنا کافی ہک بند زیادہ نہیں یہ جڑا میں باندھ پہ پڑھنا یہ باندھ کسے شیعہ دا نہیں لکھی ہوا کسے سنی دا نہیں سانگڑ دا ایک ہندو ہے ہندو اس نو پاکا نال محبت ہے اس کربلا لیاں دا درد لکھے او تو انو میں سنوینا کہ ہندو نو کتنی عقیدت ہے سیدان دے اجڑن دا کتنا اس نو ارمان ہندو پہ لکھ دا خیام دے خیام دے اول بہلا خیام دے اول کیا بات ہے بھائی خیام دے اولے پیو اکبر دا کر بیٹھائی کبار تیار آہ میرا باہرمہ مولین دے پرسک میں نو کرا بابا میں لکھ فری پڑھا کیا بات شلہ جین دے رہا ہوں میں نو کر خیام دے پتر صغیر دے سمن دی جا بیٹھا نال ہنجوں دے تھارے اللہ جانے کون ہائے کرسی پتر صغیر دے سمن دی جا بیٹھا نال ہنجوں بھلا ہنجوان آلی جا ہٹھر دیئے پرانے رنگ چگلی ستار عجب پتر صغیر دے سمن دی جا بیٹھا نال ہنجو نیاز حسین سارے عزادار سار چوائے ہون ریتی بیٹھا سٹیں دے تیمے ریت سٹیں ہاتھ سڑ دین آئے ریتے مثال آنگار تیوے موتے پاواں جلوے سین دیڑے نازے کہین روح ٹھٹ کیا بات ہے بھائی میں نہ کر میں غلام خیام دے جی بابا میں نہ کر میں غلام خیام دے اولے پیو اکبر دا کر بیٹھائی کبا پتر
ਸਗੀਰ ਦੇ ਸੰਭਣ ਦੀ ਜਾ ਬੈਠਾ ਨਾਲ ਹੰਝੂ ਇਵੇਂ ਰੇਤ ਸੱਟਾ ਮਾੜੇ ਹੱਥ ਸੜਦੇ ਆਵੇ ਰੇਤ ਮਿਸਾਲਾਂ ਕਿਵੇਂ ਮੂੰਹ ਤੇ ਪਾਵਾਂ ਜਲ ਵੈਸੇ ਤੇਰੇ ਨਾਜ਼ੇ ਕਹੇ ਨ ਰੁਕ ਮੈਂ ਪਿਆਦਾ ਖਿਆਮ ਦੇ ਓਲੇ ਪੀ ਅਕਬਰ ਦਾ ਕਰ ਬੈਠੇ ਕਬਾ ਪੁੱਤਰ ਸਗੀਰ ਦੇ ਸੰਭਣ ਦੀ ਜਾ ਬੈਠਾ ਨਾਲ ਹੰਝੂਂਦ ਠਾਰੇ ਜਲ ਵੈਸੇ ਨ ਤੇਰੇ ਨਾਜ਼ੇ ਕਹੇ ਮਜਲਿਸ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀ ਹੋ ਗਈ ਇੱਕ ਬੰਦ ਮੈਂ ਹੋਰ ਸੁਣਵਾਇਦਾ ਲੇਕਿਨ ਇਹ ਬੰਦ ਦਾ ਤਾਲੁਕ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਨਹੀਂ ਪਰਦੇ 'ਚ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਮੁਰਸ਼ਿਦਾਦੀਆਂ ਇਸ ਗੱਲ ਨੂੰ ਉਹ ਬਿਹਤਰ ਸਮਝਦੀਆਂ ਇਹ ਗਾਲ ਮੈਂ ਪੁੱਛਦਾ ਇਹਨਾਂ ਬੀਬੀਆਂ ਤੂੰ ਤੇ ਦੇ ਵਾਸਤਾ ਜ਼ਾਤ ਖੁਦਾ ਦਾ ਦੱਸੋ ਕਿਤਨਾ ਪਾਣੀ ਪੀ ਸਕਦਾ ਹੈ ਮਾਸੂਮ ਫਕਾਤ 'ਚ ਕਿਤਨਾ ਪਾਣੀ ਅਸ਼ੀਆਂ ਸੁਣੀਓ ਮਾਂ ਦੋ ਅੰਗਲੀਆਂ ਪੁਸੈਂਦੀ ਬੱਚੇ ਦੇ ਹੋਠਾਂ ਤੇ ਰੱਖਦੀ